دوستای عزیز، قسم گوشت مرغ آورده دیگه، اینی ره اینی کشتم نازک کدم. خو چیز جور اینه. اینالی ایره منی دیگ میلو میرم، امروز کباب دیگی جور کنیم. کباب دیگی، نه؟ آره. اینی هم که است مخصوص مواد کبابه. خب، خیلی دیگه چیز فقط غیر از نمک دیگه چیز نمی‌ریزم بریزی. خیلی عالی، خیلی خوب. دیگه تا آخر قنجیگه از ما بیننده باشید که مو ایره رقم پخته منی و قد از کی بخوری. کمی ما کم بندازم. بله. دیگه چیز قد قاطی نمونم، فقط مخصوص اینا مواد چیه؟ فقط روغن سرخ کنید که نه، خودش قد بوی خوب میره. این مواد خیلی خوب شد. خب، این مقطع شد دیگه. آره دیگه، اینا بس؟ پوچ کد میانم، آره. خیلی خوبه دیگه. دوستای عزیز، تا آخر بیننده باشین. ما دیگه پیش آقای جواد جان چی رقم کباب دیگی درست نه. بخیر باشین. بسم الله الرحمن الرحیم. خب دوستای عزیز نازنین، سلام، امیدوارم که جور صحتمند باشید، در هر جای که هستید خوش آرام باشید. خوش آمدید به امروزنه برنامه از مو. دوستای عزیز نازنین، دیگه قبلا پیش از که مو سلام بدیم و یک از اختکدون گوشت هم بندش شما ویدیو گرفتی دیگه. اینجا گوشت مرغ جان آورده، اینی را گشتم اخته کدم. دیگه اینجا برین مرین جمع پخته کدم، هایش هم در ادامه تا شما نشون میدیم. فعلا گوشت پرته کنم. دوستای عزیز نازنین، تشکر از شما که همیشه برنامه های مو ره سیل منین، بازم مو ره حمایت کنین، از حمایت فراموش نکنین. بسم الله الرحمن الرحیم. پیش ما گوشت بزنیم. قبلا میگه که من نازک نازک کدم، شخ شخ کدم. برای کباب دیگی. دوستان عزیز نازنین، من برنجم دم کدم. اینجا زریشکه، اونجا زیره، فقط تا برنج کم خشک مونده. دیگه دوستای عزیز، اینجا خوب کاهو آورده، چند سال کنه. خوب کاهو آورده، خوب بادرنگ آورده، دیگه از جایشون خالی. چشمه لیمو مایه. دیگه امی ره قاطی که نوش جان کنی، دیگه کباب دیگی کنی. دیگه تا آخر ویدیو برنامه حتما بیننده باشید. جان، چیز دیگه که بری دیگه. آبه جواد جان، سلام. خوبی؟ سلام. آماده، شکر. تو خوبی؟ جانک جور، بخیری، خوب که هستی انشالله؟ شکر. خب. تخت. چطوری، چی کارا می‌کنی؟ بخیر، تمام نشده؟ خاموش دیگه، بخیر دیگه. خیلی آشغالم کار مونده. خب، دست درد نکنه. نوش جان. به نظر من امروز مهمان داری، از رد قامت پای دیشی بالا. آره بابا. الله تو میگه رفیق من امروز. وای، امروز خوشحالی دیگه، بخیر نه، ها؟ دیگه زشت هیچ نکنی. آره، امیرعلی سر چی کردنه؟ امیرعلی دیگه، آره، باشه، تو خیلی نداری. ماما تو باشه، تو چرا خاص نه، گوشت کلون یا؟ نه. خب، اما کارا رو انجام میده، کمک ممک کار نمی‌گیرن بر من. نه، اصلا. نه، دیگه، جور شده خیلی. وای، موفق باشی دیگه، دست درد. چطور در این آشپزخانه جدید؟ راضی نی؟ خوب، خوب، مثلا، ها؟ نه، الماری دوستای عزیز نداره دیگه، مجبور با پرده مرده بگی. دیگه عالم مهاجره ده. یاالله آقای. سلام آقای. آقای جان، آقای خوبی؟ خوبی، بخیر. جان جور، بخیر، اوقات خوش، بخیر. شکر الله، یا خوبه، اولادا؟ شما خوبید جان؟ شکر آقای جان، شکر. الله خانه مبارک شنه، خدا قدم شی نیک کنه. در خوشی ده باین شی بیشین. جور باشید. اول قدم تو در خانه از ما اشته، انشاءالله که ما در خوبی و خوشی. انشاءالله. خوب، خوب. آقای کس همیشه خندیده، بسیار خوشحاله. آره، آره، این هم دوستای ناقابل ما. خیر، کم آوردم، کم ما و کرم شما. تشکر، جور باشید. دوستان عزیز، سیل که بسیار مگرکم. مثلا فکر کنید اینجا گل است، سیل که آقای خود چم گله، گل چم گله. گله، گله، گل می‌گیره. تشکر، جور باش. دوستای عزیز نازنین، سیل که چه تحفه مقبول. اگر چلو آمدن خود تو یک دنیا. الله جور باشه. نه، تشکر از اینکه تو بازم از این تحفه های تشکر. الله جور باش. تشکر که تو خود هستی، خبری؟ تشکر، جور باش. از بودن خود تو. از بودن خود تو ما تشکر اینم. خیلی خوش آمدی. خب، دوستای عزیز سلام. امید که جور و صحتمند باشین. در هر گوشه دنیا که هستین خوب، خوش، آرام، شاد، مثل ما و به جواد الدین رفیق اینو میرتون باشین. صمیمی واقعی باشین. آره، واقعا. خب دوستای عزیز، ما امروز آمدم خانه آبه جواد آقای خو، یکم مریضم بودم، بازم آمدم. یا در خانه نوامده، انشاءالله که در خوشی در خانه بیشین. از او خاطر آمدم که مبارکی خانهش بایم، سر که تحفه ناقابل گرفتم، بازم خیر. خود کسی که چه تحفه خدا باشه. انشاءالله، انشاءالله هر چی خواستی ما، خانه از ما در روی تو است، خانه از تو در روی از ما است. تشکر. دوستای عزیز، المتر که از خانه شم یار خلق دمی دلم خواست بال کدم و برم. نمیگیم که به جواد خوار ما یا بیگانه یا. انشاءالله که خانه خود. آره، مثل خوار دیگه بخش از ما. خدا نگاه کنه خود را، اولادایش را. خود دوست از ما امی تستانم شون میشیم. میشیم بودم پایای تو. خب، الان خیلی زحمت کشیدیم. الان نه، زحمت نکشیدم. زحمت کشیدیم. باشه، خدا جور. آنی گل ترا می ورسه معلوم که زندگی من گل گلدانی باشه. انشاءالله. یک گل دیگه هیچ داشتی ورسیم داشت. آره. هیچ نداشت. این گل شنین چی معلوم که خانه همی گل گلدان. انشاءالله، انشاءالله. خود تو گل. تشکر، جور باش. انا دوستای عزیز، آقای دیگه البته امروز خانه از مو، دیگه خانه مو همین چی که آمده دی، خانه از مو آمده، واسه کسته گل آمده. تشکر، جور باشه. دیگه خنجگی از مو باشید. آقای سلام، مندن شی، خوبین؟ جور باشی لالا، جور بخیر. جور بخیر، ما پاشکوش گرفتم، همین تور نزدم دیگه. پروا نداره دیگه، بخی خوبین، زوزای خوبه؟ شکر، زوزای خوبه، آقای خوبه. خانه خیرتیه؟ قد گرمی ها چطورین؟ شکر الحمدلله. خدا را شکر، خدا را شکر. خدا را شکر. شما کوی نکردین، ما می‌آمدم در کوشش کمک می‌کردم لالا. سلامت باشی. آته بچه‌های تو چطور هستی؟ خوبن؟ شکر، شکر لالا، شکر، برکت دوای. سلامت باشی. سلام بگین از طرف از من. علیک سلام، هم زینجم سلام شو میرسونم. نفیس سی کو بخشید سلام میگه تجاوز لالم خو. انشاءالله که خوب خوش باشد. انشاءالله، انشاءالله خدا شما قاطی. آردو نونو مثلا چیز خود دوا داره چی؟ اصلا تلفن لالا، اونو گیم داره نه؟ آها. آتشم بازی کنه. خب دوستای عزیز، دیگه مهمان نوربند از مو آمده. دیگه آقای جان ما ادمینم پشت سر ما اینجا استاده. دیگه مو نان اینه آماده شده دیگه، اینا بخیر موری خانه نان خورده. آقای یک دانه اینا روش کتا، اینا جروح سرنه. کجا؟ نه، نه. تو چما جلو درا آقای من. جروح سرنه. خب منی. الله. جواد رفته؟ اما که می‌گرنین، آقای جواد زحمت کشته، در دستک ننگرده، نان تیار کده، نان آورده. شتک نان بخوری دیگه. نوش جان. خوش آمده آقای جان شمو را. یادآوری ده خانه از مو را. حالا خوش باشه. پیش پیش سر سفره نه، سر بیل توشک نه. هم تیشو دک شد، میره نیست شو بدین. خوب دوستان، ما یک مزه کنم. پس پشت یا جواد. حالا متر شور و نه که بچم چیز دوای خیر نه، اینی بچه‌ها خورده چی نه؟ راستی دوستای عزیز. نمیگم تا آبه جواد خوب خاک کنه، کش پختم. شما باور نمیگم، نه، آبه جواد خوب خاطر نیه. بسم الله الرحمن الرحیم. خوب دوستای عزیز، من مزه کنم اول. مزه خوب جوان، مزه خیلی خوب. خیلی چی رقم مزه میده. ما هم چهار بکش میشه. امی آدم خوب نه، چیز میگه، زبون میگه خوب نمیره. خیلی مزه داره. دوستای عزیز، دست درد نکنه که درد دستای نکنه. آره، نوش جان تو آقای جان، شکر جان تو. گرمی تابستون میته دوغ. آره دوستای عزیز نازنین، مهمان یک گفتم چخونه مهمانم دیرو آقای جان چخونه نیه که تاشت از من گذشته. خدا قرار طرف کن مشکل. آره دوستای عزیز، کامرامن هم گشنه شده. نان بخوری باید امی کسای منی خود به خود گشنه میشه. آره دیگه، مو بیله خدمت سوزدار اگه لازم خدمت کنی، آدم. آره، خب دوستای عزیز، امی قدر بود برنامه از ما که بایم خانه آبه جواد، آبه جواد را موش کنیم که چی آمادگی باشه از ما گرفته. یک امیرعلی که ا او، ا او. ما نمی‌رسم دوستای عزیز، یه خود خبر نه، شرم شد. نه، امیرعلی، ما تلفن، ما تلفن. خب دوستای عزیز، یه واقعا جای شما خالی دیگه، همون غذا نوش جان دیگه، شما مگر کنم غذا مزا دارین، برین نوش جان کن دیگه. دوستای عزیز، دیگه اینی بود ویدیو امروزی از ما دیگه. تا ویدیوهای بعدی از ما را خدا یار و نگهدار شما. خدا حافظ، خدا حافظ.